تۄہہِ کیازِ مونوٕ نہٕ زِٹھٮ۪ن ہُنٛد؟ حدیٖث تھٲیزیو یاد، یہِ لگوٕ بکار. فرموکھ البرکت مع اکابرکم، برکت چھو زِٹھٮ۪ن سۭتۍ. کۄمن سۭتۍ؟ زِٹھٮ۪ن ہُنٛد ٲسۍ زیو مانان. ییٚمہِ قومن زِٹھٮ۪ن ہُنٛد مون سُہ قوم گوٚو کامیاب. سانہِ ذلتُک اکھ سبق چھُ ییٚتہِ، سانٮ۪ن ماجن تہٕ کورٮ۪ن کیازِ اوس پرٲنِس زمانس منٛز پنٕنۍ دستگیری کران روب، کیازِ اوسُکھ کران؟ دہ دہ بچہٕ ٲسۍ زیوان، باہ باہ بچہٕ ٲسۍ زیوان، سَتھ سَتھ بچہٕ ٲسۍ زیوان، ٲٹھ ٲٹھ بچہٕ ٲسۍ زیوان. دوا پھوٚل زانہِ ہنا؟ دوا پھوٚل زانہِ ہنا؟ کیازِ نہٕ، کیازِ نہٕ؟ سوال پرژھمُت زاہ پنٕنِس ضمیٖرس تہٕ پانس. تِمن اوس اللہ تعالیٰ ہن کٔرمٕژ عنایت، تِمن اوس زِٹھٮ۪ن ہُنٛد مانُن تہٕ زانُن. اگر تِم کنٛگے آسہِ ہن والن، کیاہ آسہِ ہن والن؟ کنٛگے. اگر زٹھ آسہِ ہن والن، اگر لوٚٹھ آسہِ ہن کران، اگر اورٕ زیُٹھ یی ہے، اگر نہٕ دٔجی ہے اتھِ، پنُن پھٮ۪نن نوٚڑ ٲس انان، سۄے ٲس تھاوان پننِس کلس پٮ۪ٹھ. یپٲرۍ چھُ محمد شابان پکان، یپٲرۍ چھُ عبدالرحمان پکان، یپٲرۍ چھُ محمد سلطان پکان. تِمن اوس زِٹھٮ۪ن ہُنٛد مانُن تہٕ زانُن. دہ دہ بچہٕ اوسُکھ سوزان پروردِگار. نہ ٲس ہیرٕ باپس پتہ لگان، نہ ٲس ہشہِ ماجہِ پتہ لگان، نہ اوسُکھ دوا پھوٚل پٮ۪وان کھیوٚن، نہ اوس تِمن زچگی ہُنٛد تمہِ انداز تکلیف کران، کیازِ تِم ٲسۍ زِٹھٮ۪ن ہُنٛد مانان تہٕ زانان. آز گٔے ذلیل تہٕ خار ٲسۍ، کمزور تہٕ نوتوان ٲسۍ، أسۍ چھِ دکہٕ دد، أسۍ چھِ پتھر پیمٕتۍ، أسۍ چھِ نوتوان، أسۍ چھِ ہر لحاظ کمزور. وجہ؟ نہ مون اسہِ مٲلِس ماجہِ ہُنٛد، نہ مون زِٹھٮ۪ن ہُنٛد. سِگریٹ چے زِٹھٮ۪ن تھی، زِٹھو کوٚر اعلان، امہِ باوجوٗد تہِ چھِنہٕ أسۍ ماننہٕ خٲطرٕ تیار. پنٕنۍ وِوٲرٕس بڑاونہٕ خٲطرٕ اردہن سیکنڈن ہٕنٛز کلِپ کڑو. کٔژن سیکنڈن ہٕنٛز؟ ڈۄڈس گنٹس پٔر مشتاق احمد ویری واز، گنٹس پٔر مشتاق احمد ویری واز، الطاف صٲب وٲز یا طارق صٲب وٲز یا بشیر صٲب وٲز یا شکیل صٲب وٲز، اردہن سیکنڈن ہٕنٛز کلِپ کڑہوس، ترٛووُہن سیکنڈن ہٕنٛز کلِپ کڑہوس، ویورس بڑاونہٕ خٲطرٕ، مال حٲصل کرنہٕ خٲطرٕ. ادٕ خش گژھن مولویس، کوئی پرواہ نہیں ہے، کوئی پرواہ نہیں ہے، سورُے گٔژھتن قوم برعکس. کیازِ بیل اوقاتن اندر اگر نہٕ پوٗرٕ خۄطبہٕ بوزو، اگر اڑٕ ہن بوزو، کنفیوٗجن گژھِ کریٹ. یوٚتام نہٕ خۄطبہٕ یی مُکمل بوزنہٕ، توٚتام چھُنہٕ کنفیوٗجن کلیر گژھان. نہ اوے چھِ چلنہٕ والٮ۪ن تہِ حق. آپ لوگ امانت دار ہے، آپ لوگوں کے پاس یہ اسلام ہے، اسلام، اور آپ لوگ اسلام کے نمائندے ہیں. آپ لوگوں کو حساس رہنے کی ضرورت ہے. اپنے ویورس بڑھانے کے خاطر آپ کو کسی عالم کا عزت پامال کرنے کی اجازت نہیں ہے، نہیں ہے. ان شارٹ کلپس کے ذریعے قوم میں فساد بپا ہو رہا ہے، بہت سارے لوگوں کو کنفیوژن کریٹ ہو رہا ہے، جو میری اور آپ کی غلط فہمی کی وجہ سے پھیلایا جا رہا ہے. قطن چھنی اجازت، بند کرو یہ بکواس، یہ لائیو کرن کرو بند، یم شارٹ کلپ بناونہ کرو بند. اگر نہ کرو، أسۍ گژھِ نہٕ ذلی جمعیت سوچنس پٮ۪ٹھ گژھٕنۍ تیار، أسۍ گژھِ نہٕ تحصیل جمعیتن ڈایریکٹو دِنۍ، نہ دِیو چلنہٕ والٮ۪ن اجازت، نہ دِیو پھونہٕ والٮ۪ن اجازت. أسۍ مہ کرناوو یہِ سسٹم بند اگر یِژھٕے حالت روٗز، کیازِ قومس چھِ اتحاد ضروٗرت، قومس چھِ اتفاقٕچ ضروٗرت، قومس چھِ اخوتٕچ ضروٗرت، قومس چھِ برادری ہٕنٛز ضروٗرت. بہت لڑایا ہم نے لڑی، بہت ایک دوسرے پر طنز کیا ہم نے، بہت ایک دوسرے پر ہم نے کیچڑ اچھالنے کی ناکام اور مذموم کوشش کی، بہت ہم نے آپس میں اختلاف کیا. نہ اختلاف سے کچھ آج تک حاصل ہوا، نہ آئندہ حاصل ہونے والا ہے. مسلمانوں کو یکجٹ رہنے کی یہاں سے میسج دی جا رہی ہے. ڈفرنس آف اوپینین سلف الصالحین نش من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله.
أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. وقال النبي صلى الله عليه وسلم: تعبد الله ولا تشرك به شيئا، وتقيم الصلاة المكتوبة، وتؤدي الزكاة المفروضة، وتصوم رمضان، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا، وعلمنا ما ينفعنا، وزدنا علما. اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من البخل والجبل، ونعوذ بك من زلاع الدين وقهر الرجال، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربيانا صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين، آمين يا رب العالمين. كيف مانغون تشيت مانغا شواليس، كيف وانون تشيت وان ار شواليس، كيف مانغون تشيت مانغا شواليس، كيف وانون تشيت تمنر شوالیس، سبوزی تو سوزی، سکھاوی تو چاوی، سبوزی تو سوزی، سکھاوی تو چاوی، چالو کرن چھوئی تو قرار شوالیس، چالو کرن چھئی تو قرار شوالیس، کری سوشن تسروس چکا زندگی من، کری سوشن تسروس چکا زندگی من، چدامن رٹن چھئی ترٹار شوالیس، چدامن رٹن چھئی ترٹار شوالیس، یمن گار ننشی گچی کین حاصل، یمن گار ننشی گچی کین حاصل، چپت پت پکن چھوئی تو پخار شوالیس، چپت پت پکن چھوئی تو پخار شوالیس، کری سوئی رفاقت مروات انائیت، کری سوئی رفاقت
مروت عنايت وننها لدلكي تونر الشواليس وننها لدلكي تونر الشواليس نتراوي ستنها نپاوي پتر زا نتاوي ستنها نپاوي پتر زا گچن کس نشي تگس عرش واليس گچن کس نشي تگس عرش واليس عبادت مظفر شبان تس کرن بس عبادت مظفر شبان تس کرن بس نمون کو سکن چھئی تنم عرش والیس نمون کو سکن چھئی تنم عرش والیس یہ کینچا منگن چھئی تو منگ عرش والیس یہ کینچا ونن چھئی تو ون عرش والیس مجلس اندر ضلع ذمہ دار تشریف فرما حلقہ ذمہ دار تشریف فرما تہی حسین جمیل چہرہ الحمدللہ اللہ تعالیٰ ہس کن ثن یت نعمتس پہ بلکہ تمام نعمتن پہ تمام قسم حمد و ثنا حمد و تعریف بزرگی تو برتری درود و سلام درود و رحمت درود و عظمت ثن برذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم نیت یور آمت سش سارنی نش آیا تو بایا اگرچہ جائے ہز تنگی آسن کن کی تم لمحات تہ گزرے یم نہ گزرن گز مگر امہ باوجود علیم بذات صدور پروردگار زانن کہ یور آمت پنن پنن مسائل ہت پنن پنن معاملات ہت پنن پنن پریشانی ہت پنن پنن مدع و مقصد ہت اش امید یہ سہ جماعت یس جماعت وعدہ کورمت پروردگارن یل تہ میان دربار چھو بنن منگن ول یل تہ میان دربار چھو بنن سول یل تہ میان دربار چھو منگن پنن جولی پھہلاون ول مے وعدہ کورمت وقال ربکم ادعونی استجب لکم بی ونیو میانین بندن پنس امتس رب چھوانن تہ بنیو منگن ول تہندس منگنس کر اجابت پروردگار پروردگار آز کر سانن بیمارن شفا پروردگار آز دے سانے ویرگم سے نائے تار پروردگار سان دنیاوی پریشانی کر دور پروردگار اخروی عزت و مقام کراتا آمین یا رب العالمین اکش اس مقصد یت نیر بروٹھی کر سن حاجت روئی ضرور پروردگار کیا تم وعدہ کورمت اذا سعلت فاسأل اللہ یل تہ کن سات سوال کرن یل تہ کن سات منگن تہ منگزو میان دربار تہ بنزو میان دربار ات پھہلاون ول واذا استعنت فاستعن باللہ یل تہ مدد آس ضرورت تہ بنزو میان دربار مدد ثارن ول ضرور کرو تہ حاجت روئی پروردگار آمین اکشی مقصد دویم مقصد چھو اش ضرورت اس گس آسن اجر و ثواب کیاز ربن کور بیان بس چھس پنن بندن عمل کرنس پٹھ اجر و ثواب عطا کرن وول فلہم اجر غیر ممنون یم لوک ایمان ول یم لوک عمل کرن ول یم لوک میانے دربار نیکی انجام دن ول
یم لوگ یتنس سچر برداشت کرن ول امن لوکن چھ گرس منز واریا سہولیت بہم واریا فیسلٹیز اویلیبل بڑن بڑن مکانن منز روزن ول بڑن بڑن کمرن منز پنن زندگی بسر کرن ول بڑن بڑن درجتن پٹ پرن لمحات بسر کرن ول مگر ایک ہی صف میں کھڑے ہوئے محمود و عیاض نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز یتھس کر ساروی تنگی برداش یتھس کر ساروی چھچر برداش یتھنس بنے ساری گداگر در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ اش پور ومید یت تنگی منز یہ تنگی برداش کرنس پٹ دی اس سو اجر و ثواب پروردگار یت ربن پانے ون فلہم اجر غیر ممنون پاس تہند خاطر سو اجر اس نہ ختم گتن وول اجر یت تو کن جائے سے باؤنڈری تو سرحد اس سو اجر اس ہمیشہ پوشون اس ہمیشہ اکس انسانس فائدہ دن وول نفع دن وول یہ اس دویم مقصد یتن سختی برداشت کریں یتن ستنگی برداشت کریں اور سارنی مسلمانن ہند اس فائنل ٹارگٹ چھ سو گو حصول جنت اس گس اللہ تعالی جہنم کے نار نش دن نجات اس گس اللہ تعالی جنت الفردوس ساندر دن جائے یہ اس مقصد کیا دے مومن سن کامیابی کرک یہی بیار فرموخ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز یس بچاؤ نو پروردگار یت جماعت اس نجات سانن والدین نجات ونن والن تو بودن والن نجات آمین سورہ آل عمران کے حوال کامیابی کمز دس ربن پروردگار یہی کامیابی کرز یت جماعت اس عطا آمین فمن زحزح عن النار پس یس بچاؤ نہ آو از نار جہنم نمبر اک و ادخل الجنہ بے آو داخل کرن جنت سندر یہ چھ اس مگر مسلمان بلا لحاظ مسئلے کی جماعت اشن کو سے تنقید کر اشن کو سے تنقیس کر اشن کو سے تحقیر کر اشن کان سے تزلیل کران کیاز اش پانوے نم تماس کیاز اش پانوے انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم اسو ربن کواری گام کیو مسلمانو بنتور کیو تہر تور کیو مسلمانو رین پر کیو مسلمانو براہ کیو مسلمانو شانگس کیو مسلمانو اچول کیو مسلمانو تو کیا چھپانے ہوئے انما المؤمنون اخوا تو چھپانے ہوئے بھائی وہ اگر بوئے ایس کن ساتھ کمزور عقید اسمس عمل مس اخلاق اسمس کردار اسمس آداب اسمس تہذیب اسمس تمدن اسمس تو کیا کہو نہ تلزو لوڑ نہ کرزو ستیز نہ کرزو تحقیر کیا فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الربا ثلاثۃ و سبعون بابا میں کن تھوزو نظر یہ ونمت امام حاکمن مستدرک حاکم کے حوال کتاب البیوع منز راوی شو عبداللہ ابن مسعود ساری پڑھو رضی اللہ تعالی فرموک الربا ثلاثۃ و سبعون بابا مسلمانو اس سود چھو سود شو ترت ست درواز سود اس کس درواز ترت ترت ستت کس گئی ترست کس درواز شس ترست درواز میں کن روزو متوجہ فرموک وعی سرہا این کیو الرجل بی امیہ وعی سرہا این کیو الرجل بی امیہ اگر تو یہ فکر تیرے ذات کرو نہ اس کا اس بائیس تنقید انشاءاللہ
آج کرو اس بعد اس کرو نہ ایک سک تنقید کے انشاءاللہ شرکس کرو بدتس کرو سنتس ونو سنت حقس ونو حق تم سے گسن بویس ملال گاچن تم سے گسن بویس ملال گاچن مگر بوئی گسن ذلیل کرن بوئی گسن ذلیل کرن کیا دے سود شترت ست درواز امام ابن ماجہن تیون وعیسرها لقر درواز این کیو الرجل بی امیه لقر درواز زنتی شکرن اخ شخص پنی ماج ستنے کا زن شکرن اخ شخص کمی ستنے کا پنی ماج ستنے کا وعربر ربا مگر سودو منچو ساری خود بڑ سود یاد ست ہوئے جو سودو منچو ساری خود بڑ سود کیا سا ارزل ارزل رجل المسلم ارزل رجل اگر کان کانسی ہندیس عزت اس اچھا لے اگر کان کانسی بے عزت کرے اگر کان کانسی ذلیل کرے اگر کان کانسی خار کرے اگر کان کانسی ڈاؤن کرے اگر کان کانسی ذلت اس اندر لمحات پیش کرے جتن پنن بوئے سن ذلیل کرن یتن پنیس بویس اوسیو تنقید کرن یتن پنیس بویس اوسیو تزلیل کرن یہ کرو ساری خود بڑ سودک درواز بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل کیا شو توی پانے ون ذمہ داری توی ہر توریک چھوا بنتوریک چھوا کواری گامک چھوا شانسک چھوا توی اچھولک چھوا توی برہک چھوا روین پاریک چھوا توی تیلوانک چھوا توی مٹنک چھوا تیل کیا کہیو فَأَسْلِهُ بَيْنَ أَخَوَيْكُمْ بایس ایک کمزوری ہوئی سی بایس ایک امس کر جو اصلاح کیا کر جو اصلاح اصلاح شدرو مز شرنمز اگر کان چیز گئیس خراب اشنیون میکنکس نش اشنیون زاننولیس نش لکل پنیم رجال استاوت موٹر کو سنبھالر مشین کو سنبھالر موبائل کو سنبھالر ٹرانسفارمر کو سنبھالن امکشی ایکسپورٹ مگر اگر کان وشون تو اعتقادن کم دور اخلاقن کم دور تہذیب و تمدن اسوند کم دور یہ کر جوان عالم سوال یہ کر جوان علماءن کن رجوع کرناون وول پیش کیا دے علماء شی عقید سمالن وول علماء شی اعمالن اصلاح کرن وول علماء شی اخلاق درست کرن وول علماء شی آداب ہشناون وول علماء شی امس انسانس ڈری ٹریک اوسک آن دی ٹریک انن وول اش جنت ساڈنے آمت جنت کم سد میل جنت کم سد میل فرموک سبعت یدلہم اللہ فی ذلی ست قسم کن انسانن دیو پن سایس من جائے پروردگار منگیو تیل ربس لگو سو اللہم اجعلنا منہم پروردگار ایست تھوزی من ستن آندر پروردگار سونی والدین تھوزی من ستن آندر ساتھ اکن بوینت آخیس میں قاتش ومنہم رجولان ستو من چوزی تیم مطنک شا تیم کورگانک شا تیم گامک شا تیم قصبک شا ومنہم رجولان تہاب فی اللہ اجتمع علیہ و تفرق علیہ ستو من چوز یہاں کر علماء شارحین و بیان دائیو خود زیادہ یہ تشو سے گئی تصنیہ یہ تشز دیل جائی شہائیت نا یم تی پانوان محبت کرن تیم ساس شا اشو پانوان محبت اویش داری پیت کھلا اتندر چن بیکان گرس نشو توی منش کے لالش نشو میں توی نش کے لالش اشو محبت صرف برائی رضای حضرت اللہ جل شان ہو جل ذکر ہو اور یہ محبت ہمیں
ان ساتھ میں ضرور شامل فرمائے گا، ضرور انشاءاللہ یہ محبت ہمیں اللہ کے حضور نجات دلائے گا انشاءاللہ. فرموک منہم رجلان تحاب فی اللہ اجتمع علیہ وتفرق علیہ. گھنٹس کرو یہ سختی برداشت کرے کرنیش چانے رضا خطر یم زیان دویو خود زیادہ اللہ تعالیٰ سن خطر محبت کرن. ام پتا یل جمع گرس آز گئی کواری گام جامع مسجد اندر یا مسجد شریف اس من جمع جامع تی بنی انشاءاللہ بننا انشاءاللہ سوزی اللہ تعالیٰ رب العالمین شپانی نگار پانے کرنے آباد دی کن سات سوست یتمز انشاءاللہ بنی مسیود اور ساس واتی انشاءاللہ زساس واتی انشاءاللہ. اگ زمانہ اس یل مسجد نبوی اس اندر اللہ اکبر مسجد نبوی اس اندر کستام زنی اس واتر کستام زن یل مسجد نبوی اس سنگو اس یل مسجد نبوی اس فرشو فروش اس یل مسجد نبوی اس منز رود پینلز بانگی سوز بانگی ہند الفاظ پیون ہرراو یل نبر ین والن اس مسجد کن نظر پیون تت اس خضر دلن ہند چھت تت اس خضر یم زن لنجش تم لگت اندن مگر آج مسجد نبوی سا مسجد نبوی ایٹ اے ٹائم گسن اندر تی نبر دہ لچھ مسلمان اکامڈیٹ پڑھو الحمدللہ بس مسجد نبوی وچھنے گسان یا مسلمان گچک نا زیاد جماعت اس مہربان گچک نوان سانن والدین مہربان گچک نوان والن مہربان آمین. اس تی ادوار یک کال گس اس تی شپن لی جائی تما اس تی کرو ہزار پر بس مسجد نبوی وچھنے گسان یا مسلمان فانی بنے می فان جانو پان مدینس کیا جی اخر میں کعبہ بیاخت دیوک ہر میں مبارک اخر میں کعبہ بیاخت دیوک ہر میں مبارک از شاہ رساہ لچی فرمان مدین مولوی صاحب سے کیا کرنے گا سکتا ہوں تتمنچو بے شیخ ڈاکٹرویت صادق المسدوک عرش والے یہ دلش تم انزی پورا آمین. پروردگار آئے سارنی کرنے بیت الزیارت مسجد نبوی زیارت اس کرنے زی بیت المقدس زیارت آمین یا رب العالمین تتمنچو تامت ڈاکٹرویت صادق المسدوک تاروزی جزا رحمتک باران مدینس تاروزی جزا رحمتک باران مدینس قبر بین پوچھوان پوچھ میں اسمت غریب ایک دم سے جس کے لئے کرے تمہیں یم چشم لوسم نظر دیوان ہاونا اللہ یم چشم لوسم نظر دیوان ہاونا اللہ تم سرو وچھا یم گمی سرشار مدینس تم سرو وچھا یم گمی سرشار مدینس پنیل طاقت کو تجتنا لا ان کرہوش انور توش کھرا موش مو کرزا کرہوش انور توش پھرا موش مو کرزا
در خواب گژھا یا پکن بیدار مدین بایس ہے کمزوری ست بوئے ہے کن معاملس اندر کمزور ست مگر کرزس اصلاح کیازی اش جنت ضرورت فرموک جنت دی تمن یمن پانہ ون محبت آس یمن پانہ ون شفقت آس یمن پانہ ون پیار آس ات پیارس اندر ہیچن ات محبت اندر ہیچن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک شام نماز پڑھو یل فجر نماز پڑھو اگر ربن زند تھو ون پڑھو خفتن نماز دپیو انشاء اللہ پتہ اللہ تعالیٰ صبح کر بے ادا پڑھو الحمد للہ الذی احیانا بعد ما ماتنا و الیہ النشور یم تہجد پڑھن ول تم پڑھن تہجد یم نہ تہجد پڑھن ول تم پڑھن فجر یل فجر پڑھن ام پتہ کرن ذکر کیا کرن اش ذکر ہن قائل یہ ہچنمت دینن یہ ہچنمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا یمن ستن منچ ست انسان گوبر تھون یاد زبوز تم پان ون کر محبت جمع گھن کن جائے آج گئی کر گام چہ مسجد مس آج گئی یہ جمع جمع تی رب سند ردا خاطر یل نیرو خطن پڑھت نیرو رب العالمین سند ردا ملحوظ تھوت فی امان اللہ ونو پان سلامتی سان واتن تہہ تو اس انشاء اللہ پن پن گر پروردگار گرکیو چھو سوزمت ات ہسا آسو سفید ریشن ات ہسا چھو کمزور تو نوتوان مگر کرنائزو دعا عرش والے منگن وول کمزور عرش والے امین کرن وال میان خود عامل تو میان خود علم وال تہ بس کمزور منگن وول مگر آمت سٹا زیادہ امید ان پتہ یہ معاہدن ہن جماعت اکس مانن وال تو اکس منگن وال نیرن بروٹھے کرزک کورن ہند مسلہ نچن ہند مسلہ ماجن ہند مسلہ مالن ہند مسلہ گرکن ہند مسلہ غربتک مسلہ لاچاری ہند مسلہ بے بسی ہند مسلہ بیمار دری ہند مسلہ یمن سارنی مسلن دیزک تار پروردگار سارنی بیمارن کرزک اندرمن مرزن اندری شفا نبرمن مرزن نبری شفا امین یا رب العالمین کیا جی خدایا رحمت دریائے آمد یہ رحمت مجلس یہ مغفرت مجلس یہ کامیابی ہز مجلس یہ کامرانی ہز مجلس یہ منگن والن ہز مجلس یہ بودن والن ہز مجلس یہ ہچن والن ہز مجلس یہ ہچناون والن ہز مجلس خدایا رحمت دریائے آمد چانہ امہ رحمت آز طلب چانہ مغفرت آز طلب گار ورگن چہ نائہ تار لبنک طلب گار خدایا رحمت دریائے آمد عزائک قطرے مارا تمام آس اگر ساز مہربان گسک اخ قطر کرک پن رحمت یت جماز پہ نادل اسے گسو مال حمال اسے گسو کامیاب کامران آمین یا رب العالمین فرمو کہ الفجر پڑھو تری لٹھا منزس اخ منزس اللہم انی اسألک الجنہ بے منزس و اعوذ بک من النار تری لٹھا منزس میں امتیا کیا ہے من سأل اللہ الجنة ثلاث مرات یم ترے لٹ فجر پڑھ یم ترے لٹ مغرب پڑھ من سأل اللہ الجنة ثلاث مرات یم ترے لٹ مونگ اللہم انی اسألک الجنة سوچ کیا تھا بس واعوذ بک من النار ومن استجار من اللہ ثلاث مرات تری لٹ مونگنس جنت
ترے لٹ مگنس نجات از نار جہنم اجنت شیون آواز اجنت شیون زبان زبان دن وول ذات پاک حضرت اللہ جنت چون ربس کیا سن قالت الجنہ اللهم ادخله الجنہ اللهم ادخله الجنہ اللهم ادخله الجنہ یل منگن چیز واعوذ بک من النار واعوذ بک من النار وقالت النار اللهم عجله من النار اللهم عجله من النار تريلت بنكتز جنة جنة سيوان زبان جنة ون ربس دس نجات پروردگار جهنم نشت کارون داخل جنة ساند اللهم ادخله الجنة يل جهنم نشيهز تريلت منغن نجات جهنم سيوان زبان يشو ربس کرن دار پار اللهم عجره من النار اللهم عجره من النار مغنائی تریلت بسی جهنم وانن امیز دی نجات از نار یوه سوال اوز گردش کرن اکی صحابی اس ناو شس معاذ ابن جبل سری پڑیو رضی اللہ تعالی یہ سوال پرسن خاطر اوز بے قرار در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر موقع کس تلاش اس مزوس تو کرزو گور پت کرو تو اللہ تعالی انشاءاللہ فهم و فراست واری عطا میسان انشاءاللہ یہ شو موقع کس تلاش اس مز موقع محل گس وچھن اما سوال کرنا شاو انکنس موقع محل مسلمان گس حسن بعدم مسلمان گس حسن حساس مسلمان گس حسن زیرک مسلمان گس حسن چالا مسلمان گس آسن اپرچونٹیز چوز کرنچ مینٹلٹی اپرچونٹیز چوز کرنچ مینٹلٹی فرماؤن بچھوس موقع کس تلاش اس مس کری میں موقع یل بک قریب گچا یل بک کنی زون آسا در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سوالن کر بیمار معاذ ابن جبل سری پڑیو رضی اللہ تعالی قسماس ان معاذ یاتی یوم القیامت امام العلماء امام العلماء بالرتوت میں کن تھا جو تی توجہ فرماؤن ان معاذ یاتی یوم القیامت امام العلماء بالرتوت یہ الگ الگ جماعت کے قیام از دو پروردگار اس تھے جی نیکو کارن اس تھے جی پرہزگار اناندا اس تھے جی جنتی اناندا آمین علماء ہنس تے اس اگ جماعت کمن ہزا جماعت علماء ہنس مگر چھو پتہ علماء ہن کو سا اس قیادت کرن علماء ہن اس قیادت کرن معاذ ابن جبل رضی اللہ عنہ تو میں لائیو کرن یتن بھی ادبی کریو اگر بوزن پت تے لائیو کرو یاد تھو جو مین کت اخ ثواب تے میل ون اخ اجر تے میل ون بلکہ الٹ گسو ربس نش مسئول یہ ملے حد کہ تۄہہِ کیازِ مونوٕ نہٕ زِٹھٮ۪ن ہُنٛد حدیث تھٲیزیو یاد یہِ لگوٕ بکار فرموکھ البرکت مع اکابرکم برکت چھو زِٹھٮ۪ن سۭتۍ کۄمن سۭتۍ زِٹھٮ۪ن ہُنٛد ٲسۍزیو مانن ییٚمہِ قومن زِٹھٮ۪ن ہُنٛد مون سُہ قوم گوٚو کامیاب سانہِ ذلتُک اکھ سبب چھُ یہِ تہِ سانٮ۪ن ماجن تہٕ کورٮ۪ن کیازِ اوس پرٛٲنِس زمانس منٛز پنٕنۍ دستگیری کران رۄب کیا دو سو کرن دہ دہ بچہ زیون بہ بہ بچہ زیون ست ست بچہ زیون اٹھ اٹھ بچہ زیون دوا پھل زانہ ہے نا دوا پھل زانہ ہے نا کیا دن کیا دن سوال پرسمت زا پنس ضمیر است پانس تمن اس اللہ تعالیٰ ہن کرمت عنایت تمن اس زٹھن ہن مانن تو زانن اگر تم کنگے آسہن والن کیا آسہن والن کنگے اگر زٹھ آسہن والن اگر لوٹ آسے ہن کرن اگر اور زٹھی ہے اگر نہ دجی ہے ات پن پھین اوڑ انن سیس تاون پنس کلس پہ یپر محمد شابان پکن یپر عبدالرحمن پکن یپر محمد سلطان پکن
تمن اس ذکن ہن مان تو زان دہ دہ بچہ اسک سوزن پروردگار نس ہیرہ باپس پتہ لگان نس ہش ماجہ پتہ لگان نسک دوا پھل پیون کھین نس تم زچگی ہن تم انداز تکلیف کر کز تم ذکن ہن مان تو زان آز گئی ذلیل تو خار اس کمزور تو نوتوان دک دد پتھر پیم نوتوان ہر لحاظ کمزور وجہ نمون اس مالس ماج ہند نمون زٹھن ہند سگریٹ چی زٹھن تھی زٹھو کور اعلان ام باوجود تشن اس مانن خاطر تیار پنن ویورس بڑھنا بڑھاؤن خاطر اردہن سیکنڈن ہز کلپ کرو کتن سیکنڈن ہز ڈوڑس گھنٹس پڑ مشتاق احمد ویری واس گھنٹس پڑ مشتاق احمد ویری واس الطاف صب واس یا طارق صب واس یا بشیر صب واس یا شکیل صب واس اردہن سیکنڈن ہز کلپ کڑوس ترٛووہن سیکنڈن ہز کلپ کڑوس ویورس بڑھاؤن خاطر مال حاصل کرن خاطر اد خش گھن مولویس کوئی پرواہ نہیں ہے کوئی پرواہ نہیں ہے سوری گستن قوم برعکس کیاز بیر اوقاتن اندر اگر نا پور خود بودو اگر اڑی ہان بولو کنفیوژن گس کریٹ یوتام خود بی مکمل بوسن تو تام چن کنفیوژن کلیئر گسن نا اویش چلنے والن تے حق آپ لوگ امانت دار ہے آپ لوگوں کے پاس یہ اسلام ہے اسلام اور آپ لوگ اسلام کے نمائندے ہیں آپ لوگوں کو حساس رہنے کی ضرورت ہے اپنے ویورس بڑھانے کے خاطر آپ کو کسی عالم کا عزت پامال کرنے کی اجازت نہیں ہے نہیں ہے ان شارٹ کلپس کے ذریعے قوم میں فساد بپا ہو رہا ہے بہت سارے لوگوں کو کنفیوژن کریٹ ہو رہا ہے جو میری اور آپ کی غلط فہمی کی وجہ سے پھیلایا جا رہا ہے قطن چھنی اجازت بند کرو یہ بکواس یہ لائیو کرن کرو بند یم شارٹ کلپ بناونی کرو بند اگر نہ کرو اس گسن ذلی جمعیت سوچ سوچنس پہ گسن تیار اس گسن تحصیل جمعیتن ڈائریکٹو دن نہ دیو چلنے والے نے اجازت نہ دیو پھونے والے نے اجازت اس میں کرنا ہو یہ سسٹم بند اگر اسی حالت روز کیا قومش اتحاد ضرورت قومش اتفاق ضرورت قومش اخوت ضرورت قومش برادری ضرورت بہت لڑایا ہم نے لڑی بہت ایک دوسرے پر طنز کیا ہم نے بہت ایک دوسرے پر ہم نے کیچڑ اچھالنے کی ناکام اور مذموم کوشش کی بہت ہم نے آپس میں اختلاف کیا نہ اختلاف سے کچھ آج تک حاصل ہوا نہ آئندہ حاصل ہونے والا ہے مسلمانوں کو یکجٹ رہنے کی یہاں سے میسج دی جا رہی ہے ڈفرنس آف اپینینز سلف الصالحین نش یم روزن قیامت تام رف الیدین کروایا نہ کروا ات پہ چھ قوم بانٹ میں کو رف الیدین اوے استعمال بے سن مسل قورم نہ رف الیدین کروایا نہ کروا ات پہ چھ قوم بانٹ قوم چھ شراد بکھراؤن کہ عالم ہیک نہ جرت کرت اس نے رف الیدین کر تمس آئی نہ نماز ہیکیا کہ عالم جرت کرت ہنفی عالم ہیک نہ جرت کرت اس رف الیدین کرن سہ سنتس خلاف کانسی ہنفی مولویس طاقت سہ ہیک رف الیدین کرن والس رکایت کیا ہیکس نہ رکایت آج بھی احادیث موجود ہے کہ ہیک نہ رکایت پت کن فاتح خلف الامام پڑنس غلط گو تس یہ ون یہ کبیرا گونا غلط کیا اس مولوی نے میری طرف سے اس تک یہ بات پہنچائی جائے اس کو توبہ کرنا لازمی بنتا ہے یہ ون سورہ فاتح پڑن مولوی اس پت کبیرا گونا تمس توبہ کرن کیاز نس موجود لا صلاة لمن لم يقرا بفاتحة الكتاب مگر اشن یم کتین کائل یسن پڑ تمس آئین نماز نہ نہ
اگر تمس تحقیق چھو ون کرنے کرن پنس تحقیقس پہ عمل مگر سو ہیکن پڑھن والس رکایت سو ہیکن پڑھن والس رکایت یل وسط علم چھ گژھن تیل چھ انسان سن نظر تہ وسی یل علم فقدان چھ آسن تیل چھ ہیکن انسان یمن چیزن مز امتس تنقید تہ تنقیس کرتھ میانو عزیزو سوال اوس ذہنس اندر معاذ ابن جبل سری پڑھو رضی اللہ تعالی اس قیامتس مز عالمن ہند آسہ پیشوائی کرن وول سردار فرمان ان معاذن یاتی یوم القیامت امام العلماء برتوۃ تلسا پرچھو یل چھو فارغ تہ مین گوبر رئیس صاحب تہ چھو یتہ چھو میون گوبر تہ عزیز تہ شفیق تہ کنٹ گنڈ پہ پرچھو یمن رتوتن کیا گو رتوتن گو تا حد نگاہ ییژ چانی نظر ییژ چانی نظر تا حد نگاہ گو یہ براکس رفتار اس تھی معراج چھ بوزان براکس اس رفتار تا حد نگاہ تمیک مطلب گو ام سن رفتار اس پر سیکنڈ اکھ لچھ تو دوئی شیت ساس کلو میٹر اکھ لچھ تو دوئی شیت ساس یہ کن سن رفتار اس براکچ رفتار یوتا آس عالمن برونٹ برونٹ پکن حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یہ گو سہ خوش قسمت ثت مے محبت یہ مے ون مگر امس کر اتس تھپ پن دست شفقت ست محمد رسول اللہ لگا تر دست مبارکس کرنائن اس مسافہ با محمد رسول اللہ ون اس مے اخ کرن فون یل بہ یور آس دن مے حس گئی خاندارنہ رات کی تھر اظہار وچ کم کور امتس من موجود مے دس کیا میان ہمسائگی مس سہ مے پڑن دن بہ حس چون شاگرد مے دس کی پرواہ کیا دلیل دن خاندارنہ گئی رات کی تھر اظہار دن مے دس ٹے کیا گئی تھر اظہار دم مے وچ خواب خوابس من دم یت مکانس من اچ اچھی تشریف فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ اللہ اکبر کرخنا اس تی عنایت عرش والا کرنا اخنا اس تی زیارت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر معاذ چانس تقدیرس تہ قسمتس مبارک یمس معاذ ابن جبلس پنہ دست شفقت ست کر تھپ اتس جناب محمد رسول اللہ فرمونس یا معاذ والله انی لا احبک یا معاذ والله انی لا احبک اے معاذ اللہ تعالی سندری دیچم چسیت نئی محبت کرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے معاذ اللہ تعالی سندری چم چسیت نئی محبت کرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس ون یمس دین سمجھ آس آمت پریت فرض نماز پڑھ تمس پیوان یاد معاذ ابن جبل رضی اللہ تعالی اگر تھی کت مین فکر تر تھی تیو اتفاق اختلاف ہک گھت مے بس شاگرد مگر یمس دین سمجھ آس آمت تمس پریت نماز پت فرض نماز پت یاد پیوان معاذ ابن یل سہ پڑھن اللهم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک یل سہ یم کلمات چھ پڑھن تمس ذہنس مز یم کلمات بائی گوڈنیتھ معاذ ابن جبلس محمد رسول اللہ صلی اللہ علیہ یل اتس کر تھپ یل ونس دوئی لٹ مے چھ ست محبت مگر ست ونائی وزف ست ونائی ذکر لا تدعن لا تدعن فی دبر کل صلات گبر میانہ باچک چھ ٹوٹ مگر کان تہ فرض نماز یل پڑک فجر ظہر عصر مغرب عشا مگر یم کلمات ترز نہ پڑھن یہ گو وزف یہ گو نہ بڑمازس پرہیز نہ گاڑ کھینس پرہیز نہ ٹماٹرن پرہیز البتہ حرامس اس ہمیشہ پرہیز حرامس اس
لو تدعن في كل دبر صلاة أماس زهي مشروع زن فرض نماز پت يم كلمات كام پڑتن رب أئني على ذكرك وشكرك وحسن عبادتك كام پڑتن اللهم أئني على ذكرك وشكرك وحسن عبادتك يكور ایک سوالن بیمار دپن مقدر چمکو میں ربن ترمزی کتاب الایمان کے حوال كنت مع النبي صلى الله عليه وسلم في سفر اکی سفرس من چوز بسوئی با محمد رسول الله صلى الله عليه وسلم فأصبحت يوما قريبا منه ونحن نسير اک صبح گو ات سفرس مز مین سوار رلے با محمد رسول الله بچو سوار پر تمتیش سوار پر ونحن نسیر از دوشوئی سے سوار پر مگر سوار زر علی باس قریب جناب محمد رسول اللہ میں کن گئی مخاطب ما حاجتک یا معاذ ما حاجتک یا معاذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چون امین سوار میکن امین سوار ما حاجتک یا معاذ اے معاذ گبر سے کیا ضرورت اے معاذ بیٹا سے کیا ضرورت کیا منظر ایسی ہے اللہ اکبر عرض کرن جئتک فی حاجت پنن ضرورت ہے تاس تہندس خدمت اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز من کیا ضرورت فرموز قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبرني بعمل معجو سوال معجو حاجة اخبرني بعمل تلسا كواري قاموك مسلمان كرين غوراز كا يلي من سوال توس يهن سوال كاوس يل سوان سوال تطمن چو فتن تطمن چو فساد عزكم سوال چو کرنی وان مزدن منس نوانا حز مئی اہل حدیث مولوی اسپت نماز انا للہ و انا الیہ نوانا حز مئی حنفی مولوی اسپت نماز نوانا حز مئی اہل الحدیث مسجد مز نماز نوانا حز مئی حنفی مسجد مز نماز از کم سوال چاس یل ذہن چھو بگڑن تیل چھ انسان سنگ آداب تی بگڑن یل فکر چھ بگڑن تیل چھ انسان سنگ آداب تی بگڑن یل فکر چھ آسن بالک تیل چھ انسان سنگ آداب تی انسان سنگ اخلاق تی آسن بلند امن اس فکر بالک یمو تو امت خاطر سنسک یت ربن ون اگر تہی تی آئے سوال کرن اگر تہی تہ اس ایمان زانن اگر تہی تہ اس ادب ہیچن اگر تہی تہ اس اخلاق ہیچن کس کی طرح فین آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وان تولوا فانما هم في شقاق فسيخفيكهم الله وهو السميع العليم یاد تھو اگر تہی تہ سوال اس کرن سوال وچھو صحابہ کیا اس کرن اجک مسلمان کم سوال چکا اجک مسلمان کت پر چھو فتن بابا کرن اکھ عالم اس گئی سلی پاپ ٹانگ کان تی اولی گئی سلی پاپ ٹانگ ایمی سو سوانن برتر کیا ہو سوانن برتر وشو قوم کو تھس بشوز گاوا ایمی سو سوانن برتر ایمی سو نیرد بدتر ہے کیا چلیت ہیکیا نیرت ہیکی نیرت ماسٹر اس ماسٹر یمس ونن بلڈر آف نیشن کیا چھس ونن بلڈر آف نیشن سو بنون مسئلہ شب گو زایا کیا گو زایا ہے گو از بولوی صاحب یوڑا سے مین پچ طالب علم کہاں ہتا گئی سلپ آف ٹنگ کر رہے تیرا دب میں گئی سلپ آف ٹنگ یہ روت نہیں جی میں ون برتر مقتدی شوانن تے ون برتر مولوی شوانن میں ون برتر ماسٹر جی کو کھڑا
نتیجہ دراو شب گو زایا. کیا گو زایا؟ شب گو زایا. یہ سوال یہ کردار یہ کردار معاذ ابن جبل چھ سوال کرن. سوال کمی چھ کرن؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اخبرنی بعمل یدخلنی الجنہ ویباعدنی من النار. وان حض میں سعمل یسب کر جنتس گس قریب جنتس گس جہنمس گس دور جنتس مز گس داخل جہنم نش بچی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وہ سوال کیا گو وہ جواب کیا دیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمونس لقد سالتنی عن عظیم وانه یسیر علی من یسر اللہ علیہ. اموز سوال کرد سٹھا عظیم یہ سوال کرد سٹھا بڑ ون کری وقت تم سے آسان یمس مہربان گئے ذات پاک حضرت اللہ. جوابس سنجو جوابس سنجو. فرموس لقد سألتنی عن عظیم وانه یسیر علی من یسره اللہ علیہ. سوال کرد سٹھا عظیم ون کری جنت چوت تم سی سہل تسان یمس مہربان گس ذات پاک حضرت اللہ. کیا جنت چھ مل عمل بغیر جنت چھ مل کوشش بغیر جنت چھ مل اعمال صالحات بغیر. ون یمس رب گس مہربان تمس دی موت تی اعمال صالحات کرن کرن. کیا حدیث من آمت یباسک العبد علی ما مات علیہ. مسلم شریف حدیث مبارک یباسک العبد علی ما مات علیہ. تت کردارس پر تل پگا قیامت دو پروردگار یت کردارس پر بندس آسی آمت موت. نماز پرن پرن روز تھاون کرن روز تھاون تھاون ذکر کرن کرن حج کرن کرن عمرہ کرن کرن یمس موت آسی آمت تلاوت کرن کرن یمس موت آسی آمت واز پرن پرن یمس موت آسی آمت واز بوزن بوزن یمس موت آسی آمت عمل صالح کرن کرن یمس موت دی ذات پاک حضرت اللہ. فرموس لقد سألتني عن عظيم تقول سوال سٹھا بڑ و انه يسير على من يسره الله عليه. ون کری جنت جو تم سہل تاسان پروردگار یمس مہربان گسی پروردگار. تم سی لگ پت نمازن مز تم سی لگ پت اجتماع مز تم سی لگ پت حیا کرنس مز تم سی لگ پت ذکر و اذکارس مز تم سی لگ پت یت دینی مجلس اندر مٹھاس یمس مہربان گسی ذات پاک حضرت اللہ. یہ سوال بودت اس مالک بن دینار سری پڑیو رحمت اللہ علیہ. فرماون اس میں گوس کرن پروردگار ون پن کرم تے احسان کیا واللہ لذ استطعت ان لا انام ما نمت ہر گم طاقت سے بشنگ ہوئی نزا ارگ میں نندر بغیر پروردگار دی ہے زندہ رود نک طاقت ما نمت بشنگ ہوئی نزا. امس پرسک یور سوال فقیل لہو لماذا یا ابا یحیی. فقیل لہو لماذا یا ابا یحیی یا سمس کنی اے ابو یحیی سے کیا زیوانن اگر میں طاقت آسے ہے بشنگ ہوئی نزا. فرمون قال اقشا ان یاتینی ملک الموت وانا نائم. میں خوف اگر بن نندر من اوسس میں آو ملک الموت میں متل نندر متن سے پروردگار یاد ہے سہی. میں خوف اگر بن نندر من اوسس یہ مس کھوت سوئی حالانکہ یم کھتن پر با جماعت تمس نصب رات ہند ثواب یم پت فجر تہ پڑ با جماعت تمس بیس نصب رات ہند ثواب امس لکھن رات شب بیدار ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ. اوے گہ شنگن ذکر کرن کرن
اوي گشنگن سبحان الله پرن پرن الحمد لله پرن پرن الله اكبر پرن پرن کارگامش کوڑ تھا یاد دوہا بنو دوہا بنو فاطمہ ان تل پنن خاوت سید حضرت علی سری پڑی رضی اللہ تعالی عنہ ورضی اللہ تعالی عنہ دنیا چھکا سا بول دن میانے سردار گٹن پھرن پھرن گٹن پھرن پھرن میانے ناتن گمت پونو میانے ناتن کھت متاک میانے نات گمت کمزور مگر ونیک تام اسس نے بوڑن پنس ابا جانس وننس میں دیکھ خادم مے اس ابا جان سن حالت معلوم مگر ون دت فتح رب کائنات ون دت فتوحات رب کائنات ون آئے واریا دولت واریا خادم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم آس کیا مسئلہ آو سمجھ کور اگر مالس خاندر پت ساری چیز مالس گسن ڈیکس گین کھسن بوئے گسن ون یہ کیا کرنے آئے اور بے کاکن گسن ون یہ کیا کرنے آئے اور بینن چھو برابر زندہ روزنس تام حق زندہ روزنس تام حق بینن بنو قدردان بیمن بنو قدردان بینترن بنو قدردان یہ خاندر کرنا پت گٹن پھرن پھرن ات گمت کم دور یہ آئی دعوا سان یہ آئی ومید سان یہ آئی ہائیلی ایکسپیکٹڈ امش پور ومید یہ بہ پنس ابا جانس منگ ضرور کر میں پن ابا جان سو چیز مہیا اللہ اکبر از تہ اگر کوری از تہ اگر بیمی از تہ اگر بینی شرارت گسن کھسن شرارت گسن کھسن کی مگر مشیت رب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چن گھر اچ عائشہ سری پڑی رضی اللہ تعالی یم ون پن حاجت عائشہ رضی اللہ تعالی یم درائی واپس ام پتل تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کر عائشہ فاطمہ اس آمد بیس آمد علی رضی اللہ تعالی عنہ و رضی اللہ تعالی عنہا یورن تشریف محمد رسول اللہ فاطمہ کیا دلیل گوبر میں ان سے کیا کرنے اس کام اس چکن از وچھن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتن از ہاتھ کھے دیمی ات از گمیت گیتن پھرن پھرن کندور وان وان دیتوں خادم وان دیتوں نوکر وان دیتوں ہیلپر اچھا وش تربیت فرموک سوال کرت عظیم سوال کرت وقت کری تم سہلتا آسان امس مہربان گئی ذات پاک حضرت اللہ مالک بن دینار دپن اگر طاقت آسم شنگھئی نا خوف چھم میں گوس نا نندر مز موت یون نندر مز فاطمہ تشک چارن خادم تشک چارن خادمہ بل بدم ہیلپر کیا حظ ہیلپر دمائی یل تی شنگن آسک یہ تی شنگن برونچک پرن سورہ پاتے یہ تی آیت الکرسی یہ تی میں آز جمعہ دوون تو یہ زیو پڑان سورہ بکر ایک زایا شنگن برون یہ تی سورہ ملک شو پڑان یہ تی سورہ کافرون شو پڑان یہ تی سورہ اخلاص شو تری لیٹ پڑان یہ تی سورہ اخلاص تری لیٹ شو پڑان یہ تی سورہ فلک تری لیٹ شو پڑان یہ تی سورہ الناس تری لیٹ شو پڑان گبر میون جسم دی طاقت پروردگار جسم بنائی طاقتور پروردگار جسمانی قوت کری عطا پروردگار جسم کری سٹھا رت عطا پروردگار اتھن کری طاقت عطا پروردگار ہم سیدھاس ہیلپر دی سویت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شنگن بروٹوز پڑھان سبحان اللہ تری تری لیٹ الحمدللہ تری تری لیٹ اللہ اکبر چوئی تری لیٹ یل سے یہ تسبیح تھایک جوری چونی جسم بخش طاقت ذات پاک حضرت اللہ
الله اكبر مالك بدينا رمت الله لازفرزك تقول ولا اريد ان ياتيني الا وانا على عمل صالح مش شوخ يلمي ملك الموت بقصص عصن عمل صالح كرنول بقصص عصن عمل صالح معاذ بن جبل رضي الله تعالى عنه من انشك مي ونيو سامل يمي عمل سوت جنة تزداخل قيس معاذ بن جبل جهنم نش ديس نجات ذات پاک حضرت الله فرمو نس يم چيز تزي ياد تو تي بوزيو تو تي کرو پت اختدام كيا دي واريا مسائل چاسم دور دور چھو لکن واتن کیا منٹ ما لگیا نا توی تنبل زیونی کیا ورمو از گوڑ نکچی شی تابد اللہ لا تشرک بیہ شیع لڑائی بغیر جگڑ بغیر فتن بغیر فساد بغیر پانن ذہن اوڑی اوڑ تھاون بغیر معاذ ابن جبلن مجھ عمل کیا منجن کیا منجن عمل فرموس عملی چھے تیلی شو یل گوڑنے تھا سی عقید سی یل گوڑنے تھا سی فکر ترمت کن چھو ذات پاک حضرت اللہ جنت اسواتن خطر شی لازم چیز تعبد اللہ لا تشرک به شیئا اے معاذ رضی اللہ تعالیٰ عنہ اگر یسن چک میں گوز جنت دن پروردگار میں گوز جہنم نش بچاون پروردگار عملی برون بوز گر نسک تعبد اللہ ولا تشرک به شیئا عبادت کرز کن سی حضرت اللہ اگر اس واقع معراج بوزو یہ نہ دون حصن پہ اگو سفر نامے معراج کتے اس ان مہانی سن گرے یا پن گرے یل چھت گو شک یل جبریل آو کیا ساتھی ہت یل تلکت نیا خرم کعبس اندر یت سین مبارک شک آو کرن یت آب زمزم سے دل مبارک آو چھلن یت مز ایمان مزید آو برن حلم تو برد باری مزید آئے برن یت آئے براق ناوی سوار پیش کرن یت سبجی ہم دونوں سفر یس مسجد حرام پیٹ مسجد اقصاص تام اتک لوکھو استائی کرن میانو عزیزو میانو گبرو سبجی دو اس لگن سواری پیٹ مسجد حرام پیٹ بیت المقدس تام مگر آنند فانن مز کرنو یہ سفر ذات پاک حضرت اللہ یہ مسجد اقصا پہ گس آسمان تام لگان پانچ ہت وری کس ہت وری پانچ ہت وری یہ گڈنک آسمان پہ دس آسمان تام پانچ ہت وری یہ ترمس آسمان تام پانچ ہت وری اتھے پٹ ستن آسمان تام یہ برابر ستم آسمان پہ سدرۃ المنتہا تام پانچ ہت وری یہ سفر کرنا ون لیلن من المسجد الحرام الى المسجد الاقصا ایتی یل تو بوزمت چھو ساروی مسلمانو بکر از اخ مسلو تو واد دے یل اسا تیم وات نزدیک تا پتا سا دستیمو یور ڈال اتحیات للہ و سلوات و طیبات یل زنی صحیح احادیثن من چھو شامل یہ صرف دیو اونمت اخ اونمت تفسیر روح المعانی بیس اونمت عون المعبود یہ شرح لکھن آمس علامہ بدر الدین عینی علامہ بدر الدین یا اونمت یہ علامہ بدر الدین عینی یا اونمت علامہ الوسی روح المعانی صاحب روح المعانی یم تفسیر لکھمت مگر دشوئی اونمت بلا سند اچھن سند اچھن سند یورنیوک اتحیات للہ اوڑاو السلام علیکہ ایوہ نبی و رحمت اللہ و برکات اللہ بلکہ شاعت صحیح احادیثن مز عبداللہ ابن مسعود کرن شرح صحیح پڑیو رضی اللہ تعالی تم فرماون یلی تشہد اس حشنی اسی السلام اس کرن اسی اس کرن السلام علی اللہ السلام علی جبرائیل السلام علی اسرافیل السلام علی میکائیل
یلیم سان الفاظ بوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو اللہ السلام رب چھ پانے سلام تو کیا شکر السلام علی اللہ بہشنا ہو تشہد اس بس کت پوچھ کریو تو سلام السلام علینا وعلى عباد اللہ الصالحین یل تو یک پوچھ کریو سلام یہ تو سلام پڑھن سچ واتی یم تی آسمانن من مومن یم تی زمینن من مومن تمن تا واتی سلام اللہ اکبر اللہ اکبر مگر یل ستن آسمانن ہن کرک سیر سدرت المنتہا ویت پت تیوت قریب کی تت بوزک قلم چلنچ آواز یم سچ لکھن اس ملائکت المقربین یل توڑ واپس آئے اور انخ کیا توپ کیا انخ سو توپ چھو یت حدیث سچ میں اس موضوع حسد ریلیٹڈ ایت انخ سور بنی اسرائیل چودہ نکتی پروگرام گنک نقط چھو یو زن میراج کس توپ اس مز قرآن مجید کے حوال چھو سو چھو وقضا ربک اللہ تعبدو اللہ ایہ پسلاو کرن میراج چروت لڑائی بغیر جگڑ بغیر مگر سمجھن چھ وکزا ربک اللہ تعبدو اللہ ایہ ونیک تام کیا اس کرن انسانیت کیا نہ اس کرن ونیک تام ام ترین حدن تو شیٹھن ایسا عبادت کرن ونیک تام ام لات عزا ود نصر یوک حبل یمن ایسا عبادت کرن مگر معراج مون تم صاحب معراج مون تم سری پڑھو صلی اللہ علیہ یم وعد کر اس کے بعد یل میں پیغام معراج بوز اس کے بعد کرن بکنسی ہز عبادت سوائے ذات پاک حضرت اللہ سا عبادت یہیشہ التحیات التحیات للہ وصلوات والطیبات تحیہ سلام سمین زبان ہز عبادت چھا وصلات سمین بدنی عبادت چھا والطیبات سمین مالی عبادت چھا ترشو عبادت زبان ہز عبادت بدنی عبادت مالی عبادت کر بہ صرف تو صرف کم سن خاطر رب سن خاطر ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک له وبذلك امرت وانا من المسلمین معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ گڈنک نسک چھی عبادت کرزی صرف ربس شرک کرزی نو ربس سچ یہ گڈنک نسک جنت اسوات انک دویم تھاو یاد وتقیم الصلاۃ نماز کرزی قائم وتؤتی الزکاۃ زکات کرزی عطا وتصوم الرمضان رمضان چ تھزی روزہ نسک انزون رٹت آز گو کتم شعبان پنچم شعبان پنچہ دو یا ژوہ دہ رود یتن پرین نسک انیو رٹت نہ یہ جنت تھر انن وتصوم رمضان رمضان خطر کرزو تیاری اس کی پٹھ کر ذلی جمعیت اس کی پٹھ کر تحصیل جمعیت اس کی پٹھ کر مرکزی جمعیت استقبال رمضان انشاءاللہ اس کے پٹھ روزو اس تیار وتصوم رمضان میں چھو جنت زینن میں چھ رمضان خطر خضر تھاون انت میں چھ رمضان خطر مسجد صفائی کرن میں چھ رمضان خطر شن رتن ہن دعا اس کی پٹھ زیادہ تعداد اس من منگن اللهم بلغنا في رمضان اللهم بلغنا في رمضان ارشوال صحت تلدي يتنا ماه رمضان اس بمار پايك يتنا اس ماه رمضان كي رحمت نشغسو محروم تم انسان يمن چور چور وري وات روز در روز نسي بمار هند وجه منگو از ربس دپوس پروردگارا کواری گام چی مدد شریف اس منچی اس دعا کرن یہ مونو پرس ہک رود تھائیت یہ اس کر جک صحت کامل آتا یہ اس کر جک صحت کامل آتا آمین پونچم تو اخری نسک وطا حج البیت بیکر دیا حج
یعنی بیت اللہ زیارت یل طاقت دی ذات پاک حضرت اللہ جل شانہ ام پتہ ون ہس کے نسخہ کن سات آس بیاق مجلس تت مز کرو سہ بیان البت کرو تصحیح کرنچ کوشش کن سات ہک مت تہ تہ گھت مے اس طارق صاحب اور ون فلا و ربک لا یؤمنون حتی یحکموک ات من مینس بائت ثلمت نیر سہ فاروق اعظم سن واقع تم تج تمس تلوار ست گردن تھود تم ث کیا چھک نا فیصلہ مان یہ سندن صحیح کی ات سندن ذوف سندن یہ کمدور امہ خطر بہترین سی واقع اس تھی بوزمت آس کہ آب پاک جہد واقع سی صحیح اس زن حضرت زبیر سپد رضی اللہ تعالیٰ عنہ سی صحیح واقع رب العالمین دین بوزن پت عمل کرن توفیق سان کبیر صغیر گنہن کرن مغفرت سان عبن کرن پردہ پوشی سان ہم تو غم کرن دور سان پریشانی کرن دور سان نوتوانی کرن درگزر پروردگار پانچ ہتھ روپیہ دیت اک صاحب گرک بیمار پروردگار اس تک بیمار تس کر شفائی کاملہ تس کر شفائی عاجلہ یم نے دت تمس تہ کر شفا پروردگار یہ جماعت کرن عبدل آباد گر بودن ول کر عبدل آباد مے تو حاضرین ہند جائز حاجات کر روا پروردگار اشک اچھا کیلنڈر آن جمعیت اہل دی جموں کشمیر کی تم کریں مسلمان حاصل انشاء اللہ ات اندر قرآن آیات تہ لکھت احادیث تہ لکھت تم کرو تو انشاء اللہ نینچ کوشش رب کرو خیر و برکت اندر جائے اک صاحب صاحب دعائے شفا خطر نظران دون مسجد شریف اک ساس روپے اک مستورات دعائے مغفرت خطر تہندس حقس مز اک ساس روپے اک صاحب دعائے شفا خطر حکم کر پروردگار یم گزرے قبر کر پرنور لحد کر پرنور یمس زن مڑس سان یمس مستورات سان پروردگار یم بیمار یمس سائل سان کر تمام بیمارن اندرمن مرزن اندری شفا نبرمن مرزن نبری شفا پروردگار یہ سورے علاقہ کرن دین سید عبدل آباد سن برادری تھو مستحکم تو مضبوط یہ رت منگن مشرب گو تر پانے آتا یا اس رت منگ تر پن دربار قبول سان اولادن کر ہدایت پروردگار سان بیمارن کر آج شفا کاملہ عطا شفا عاجلہ عطا سنس قرضس کر نکھوت پروردگار سنس قرضس کر نکھوت پروردگار نڑی مزورن کر یاری تاجر پیشن کر یاری ملازم پیشن کر یاری پروردگار اس ساروی ہند جائز حاجات کر روا پروردگار مے تو حاضرین ہند ساری یم زن ہم تو غم تم کر از دور پروردگار اس سارے ہاؤ دینک بہار اعمال صالحاتن ہند بہار پروردگار اس سارے کر جنت الفردوس اندر جائے اس دی جہنم کے نار نش نجات اس تہند یمو دارن نش بہت کھڑا کر یہ گنٹ ڈوڑ گنٹ بسر اللہ تعالیٰ کر دوں امی خیر دنیا اندر تہ آتا آخرت اندر تہ آتا یم کھڑا اس یت مجلس اندر ادبک تھو خیال رب العالمین کرنیو امیک نعمل بدل دنیا اندر تہ آتا آخرت اندر تہ آتا انتظامک تہ مشکور ممنون ضلع جمعیتک تہ مشکور ممنون یت اندر کل مغرب سے عشا رامپور اجتماع گلزار سلفی صاحب انشاء اللہ آسن پگہ گلزار احمد سلفی صاحب سن برادر مکرم عزیزم آسن تت اور تہ نیو تھی تشریف رب کرو خیر و برکت اندر جائے پروردگار اشی منگن پنس نازم تبلیغس متعلق برادرس متعلق الطاف صبس متعلق تو باقی متعلق امس تہ کر شفا کاملہ عطا شفا عاجلہ کرس عطا باقی بیمارن سان یہ پوشن پنس عیالس تہ پوشن پنس عیالس رب کرن اخری لمحت سہل تو آسان یہ کلمہ حق تھین در دبار اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ والسلام